السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا اپݨا مخلص ابوبکر آفیشل۔ میکوں تے ڄاݨدے ہو چنڳی طرح تے۔ سو ݙیہدے پئے ہو اڄ بلی سویرے سویرے نہ کوئی دھانتے، نہ کوئی تیاری، نہ کوئی کشا، بلی سویرے سویرے اڄ ولاگ تے آ ڳئے۔ سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، ساݙے چوٹی زریں دے مشہور ترین ٹک ٹاکر ہن عابد رمضانی۔ اڄ بیمار ہے۔ اڄ تھوڑا پچھدے ہیں، حال حویلا گھندے ہیں، آپ ݙسیسی بلی کیا ہے، میکوں لوائی بوتل پئے۔ ݙیکھو، ایݙو بوتل لڳی پئی ہے، ستا ہئی اے پہلے۔ نیاز ماندو، نیاز ماندو بھرا۔ ݙے یار، بیگا کیا بخار آندا پئے، ݙے حال کیا ہے؟ جو موسم چینج تھئے دھی پاڑے دا۔ اچھا۔ پالا پئے ڳیا جان، جان ہے ہی کانا میں پر۔ اچھا۔ ݙوجھا تریجھا ݙینہہ بوتلاں لویندے پیوں۔ اچھا۔ فٹ تھی آسوں دے جو لنگ ݙکھدن۔ لنگ ݙکھدن؟ ہاں، بوتل شوتل ڈاکٹر لیندے، آپے ٹھیک تھی ویسے، اللہ وارث ہے۔ کہنا؟ یا طبیعت ہے ٹھیک ہے، فٹ ہے؟ کوئی ہے نواں تازہ؟ کتنا جاڑا بخار آندا پئے؟ ہیں؟ تریجھا ݙینہہ۔ تریجھا ݙینہہ ہے۔ اچھا، لاش پاش اوویں بݨی پئی ہے؟ ہاں۔ ہلا نکلدا نہیں میں۔ کتھے مکا بھی میں پورا شورا تھیا پئے۔ دعا کر جلدی ٹھیک تھی۔ ہاں، ٹک ٹاکر سارا۔ سنگت سارا ٹک ٹاکر ہے، دعا کرو جلدی ٹھیک تھی۔ ساری سنگت کوں اپیل ہے۔ اے ٹھیک تھی ویسی، پچھے نیوز چ تہاکوں ملسی ولا۔ دعا کرے سو، دعا۔ ہاں، اینوں زور دا ہکل لینا، اتنے میں مکا لا تھی مڑی۔ جلدی ٹھیک کریسی اللہ۔ یہ نا۔ چھوہرو دعا کرو عابد بزدار واسطے، عابد رمضانی واسطے۔ ڈھیر دعا کرو، ڈھیر۔ اے حالی بوتلاں شوتلاں لوائی پئی تھی ساݙی کلینک تے وے۔ ولا ݙیہدے بوتل ہک تے چل ڳئی ہے، اے خالی تھی ڳئی بوتل۔ اے ہݨ ݙوجھی لوائی پئے، بھی شیشے والی بوتل۔ طبیعت ہݨ آہدے کوئی ٹھیک ہے صحیح۔ درست ہے۔ ہاں، درست ہے سی۔ کل لوا ڳیا کہنا؟ ڳیا ہوں، اے ہاں۔ جو سر درد، پھٹدا۔ سر پھٹدے، اے میں جگارے کرو نہیں تاں۔ جگارے کرو نہیں، سم تے وقتی وے ہوں۔ ہوں، موبائل شوبائل چلانا ہوسے۔ چلو اللہ خیر کرے، خیر کرے، ٹینشن نہ گھن۔ چلو سنگت ولاگ میں چھوٹا جیہا ولاگ آ، ولاگ دا کریندے پئے تھے اینڈ۔ سنگت ساری کوں اپیل ہے کہ دعا کرن، عابد بھائی کوں اللہ شفا ݙیوے۔ خدا حافظ۔